السلام علیکم، تہاݙی خدمت وچ حاضر ہے ممتاز شام ہک نویں کلپ دے نال۔ اڄ تہاکوں ملویندے ہیں الیکٹریشن نال۔ اس نے اس کمرے دی وائرنگ کیتی ہے تے اے تہاکوں اس وائرنگ دے بارے وی میں ݙسیساں، اوندے کولوں اساں معلومات گھنسوں اس وائرنگ دے بارے، اور اوندے کولوں اساں اے وی پچھسوں کہ بھئی اس وائرنگ دے اتے، ہک کمرے دے اتے کتنا خرچہ آندا ہے تے اچھی وائرنگ، ہلکی وائرنگ، اس دا یعنی کہ کتنے تساں پیسے گھندے وے، کیا تہاݙا حساب کتاب ہوندا ہے، اے ساری معلومات۔ اور جیڑھا اے الیکٹریشن ہے، الیکٹریشن دا ناں ہے محمد علی رضا نوتک۔ اے نوتک دے راہوݨ والا ہے، نوتک دا اے رہائش پذیر ہے۔ مین اݙے نوتک دے اتے اس دی دکان ہے الیکٹریشن دی، اور اے الیکٹریشن دا کم کریندا ہے۔ اے ہک کمرے کوں اس فائنل کیتا ہے اور ݙوجھے کمرے دے وچ اے اپݨا کم شروع کیتی کھڑوتا ہے۔ السلام علیکم علی۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک، ممتاز۔ طبیعت صحت ٹھیک ہے؟ فٹ فاٹ۔ اے حال ݙیو۔ جی۔ بھئی اے تساں ہک کمرے دی، یعنی کہ تساں کتنے ٹائم دے وچ ہک کمرے کوں تساں کمپلیٹ کریندے وے؟ ہک کمرے تے 2، 2.5 گھنٹہ لڳ ویندا۔ اچھا، 2، 2.5 گھنٹہ دے وچ تساں ہک کمرہ کمپلیٹ کر گھندے وے؟ جی ہاں۔ اچھا۔ اچھا، اے ݙساؤ بھئی، اس دا جیڑھا ہک کمرہ ہے، اس دا کتنا خرچہ آ ویندا تہاݙا؟ یعنی کہ اچھی وائرنگ اگر کوئی کرواوے، تاں ہک کمرے دا کتنا خرچہ آ ویندا ہے؟ ایندا 3300 آ ویندا ہے، اے سی وائرنگ دا۔ اچھا، اے سی وائرنگ دا 3300 دا خرچہ آ ویندا ہے۔ ہاں، اس گھٹ کراؤ، ہلکے والی کراؤ تاں 2000، 2500 وچ تھی ویسی۔ اچھا، 2000، 2500 چ تھی ویسی۔ ہاں۔ اچھا۔ تار وی ہلکی پوسی ول۔ اس کوں ہلکی کراوݨی ہے تاں ول سلور والی تار پا ݙیسوں، جیویں آکھو تساں۔ اچھا۔ ہاں۔ یعنی کہ اگر اچھی تار بندہ پواوے کمرے دے وچ، ہاں۔ کیونکہ اوندے وچ استری وی چلے۔ ہاں۔ ٹھیک ہو ڳیا۔ مدھاݨی وغیرہ وی چلے۔ تے باقی پکھے شکھے چلن، چھت والے پکھے چلن، فریج وغیرہ وی چل سڳدے؟ ہاں، فریج 729 دی تار پیندی ہے، مین تار۔ تے 752 دے پچھوں مین پیسوں۔ اچھا۔ تے 729 بورڈاں چ مین آندی پئی ہے، باقی پوائنٹاں واسطے 329 دی یوز کریندے ہیں۔ اچھا۔ جی ہاں۔ تے جیڑھے ویلے تساں او تار آندی میٹر وچوں، ہاں۔ تے اوندے وچوں پچھوں تساں یعنی کہ حفاظت واسطے تساں کوئی بورڈ شورڈ لیندے وے یا کوئی مین سوئچ، ہاں، تے کوئی تار شارٹ تھی ویندی ہے؟ پچھاں بریکر لیندے ہیں، بریکر۔ اچھا، بریکر۔ ارتھ بریکر جیڑھا کوئی شارٹ وارٹ، کوئی چیز، پنکھا شارٹ ہوئے کوئی، اچھا، تو آٹومیٹکلی بند تھی ویندا ہے۔ بند تھی ویندا ہے۔ جی ہاں۔ اچھا۔ اچھا۔ ہاں۔ تے تہاݙے یعنی کہ اے دکان کتھاں ہے؟ دکان ساݙی ہے نوتک اݙے مین شاپ دے وچ ہے، شانی الیکٹرک سٹور۔ شانی الیکٹریشن سٹور۔ اتھائیں استاد کول کم سکھداں تے اپݨا چھٹی کر کے جیڑھے آنا تے اپݨے یعنی کہ اپݨا الگ کم کیتی رہنا۔ اچھا۔ ہاں۔ تے اپݨے استاد نال ہی کم کریندا رہنا ہے تے استاد نال ہی تے بعد ہی علیحدگی چ کم کریندا رہنا۔ تساں اے کم سارا مکمل سکھ ڳئے وے؟ جی ہاں۔ اچھا۔ تے اگر اے ݙو کمراں دی جیڑھی تساں وائرنگ کیتی ہے، ہاں۔ اے تساں کتنے ٹائم which کیتی ہے؟ اے میں بس سلو سلو لڳا رہیاں، چاچے دی وائرنگ ہئی۔ اچھا۔ تے ݙیہاڑ پوری لڳ ڳئی ہے۔ یعنی کہ ہک ݙیہاڑ دے وچ تساں ݙو کمرے کمپلیٹ، یعنی کہ آخری بورڈ لیندے پئے وے؟ آخری بورڈ لیندے پئے۔ اچھا۔ اس دے وچ یعنی کہ تساں جیڑھے ݙتن کنیکشن، اے جیڑھا یعنی کہ اے تھوڑا جیڑھا بلب لایا وے، اتھاں تساں زیرو والے بلب دا اے کنیکشن لڳا کھڑوتا ہے؟ ہاں، اتھاں میں فی الحال ہولڈر لا ݙتا ہے تے گلوب ہن کانا، لاک ڈاؤن the مسئلہ ہے نا۔ اچھا۔ تے اتھاں اصل لڳدے ہن، ݙوجھے گلوب لڳدے ہن۔ اچھا۔ او لینے ہیں اتھاں تے او ملے نہیں، اسے واسطے میں ہولڈر لا ݙتے نے تے زیرو والے بلب لیسوں۔ اچھا، اتھاں زیرو والے بلب تساں لیسو۔ ہاں۔ صحیح ہے۔ ٹھیک ہے، معلومات گھندے پئے سے علی رضا الیکٹریشن کولوں، ݙسیندے پئے ہن کہ بھئی ہک ݙیہاڑ دے وچ میں ݙو کمرے کلیئر کر گھناں اور اچھی تار پویسو تاں اس دا خرچہ ہے 3300 ہک کمرے دا، جو ہلکی تار پویسو تاں 2000، 2500 نال تہاݙا نظام چل ویسی۔ اور اے جیڑھی اے بورڈ میرے خیال چائنا فٹنگ اے بورڈ لڳے ہوئے ہن۔ تہاکوں میں اس کمرے چ ݙکھائن، اے حال کم شروع ہے، انہاں حالے اتے کور کونی لائے۔ بلب شلب وی کونی لڳے۔ پرلا جیڑھا کمرہ ہے، اس دے وچ انہاں اے بورڈ لائن، چائنا فٹنگ جیکوں اساں سݙیندے۔ اے یعنی کہ ٻہوں اچھے بورڈ ہن۔ اے اکثر شارٹ شارٹ ہی نہیں تھیندے۔ تے اے اچھے بورڈ، چائنا فٹنگ انہاں کوں سݙیندن، چائنا والے بورڈ سݙیندن انہاں کوں۔ تے اس اندر وائرنگ مکمل علی کر ڳئی ہے اور پکھا شکھا وی لا ڳئی ہے۔ تے اے کمرہ علی مکمل کر ڳئی ہے۔ ٹھیک ہے، ملدے ہیں نیکسٹ ویڈیو نال۔ اس وقت تک ممتاز شام کوں اجازت ݙیو۔ اللہ نگہبان، پاکستان زندہ باد۔